السلام عليكم جايز وعليكم السلام جلك دابن سين وعلي ودلجر اوفيشال فيديو كان ما تحوك سابسني هاي سيدي لا بقفل السيدي اصحاب بدنا يسوي برامج كاس يا واي هيا انا ايمان هاي مركي ما انت جانا سوي لنا سمي ان شاء الله وصل سمي دونا هاي خلق ارتري ما انت وصل سمي دونا ان شاء الله حرجينا انا وحبذا نيفا ايدو انت ان شاء الله مقالكي ندس لبلابينا انت انا مقالك بلابين كور فلن جنالك هداك عسبت جنالك هداك عسبت سبسكراب نوصر وحنو تهدي رجلين مهات سنت السلام عليكم جايز وايدين سلامة جنالك هدا بني سين وادل جرو افاشيال فيديو كان ما تحوك ساب سنية سيدي لابقو في السيدية اصحاب بدنا يسوي تسبرامش كاس ما انت سلا سمية دونا ان شاء الله وحرجينا انا وحبذا نيفا ايدو انت ان شاء الله مقالكي ندس لبلابينا انت انا مقالك بلابين كور فلن جنالك هداك عشو سبسكراب نوصر وحنو تهدي رجلين مهات سنت السلام عليكم جايز وايدين سلامي جنالك هداك نسين وادل جرو فشل فيديو كينا مانتو حوك سابسين هاي سيدي مقالك اللوج جراء او قلداتك اللوج سارة او اللوج ديها مقال نظيف اصحاب بدنا يسوي دي سي وايو وبرامج لوبا انا صوبتو اصحاب تقار ايو سان كامير دو هورتاغن ayaa waxa ka dhacaya khalad hadda sixiyaas oo agmaraayo albaabka loo soo garaaca mowduuci ilo baayaan adiga waxa qaldamaya dhayn dharka ka qalwaac karo markay way toosanayaan way soo adigu soo bilaad dadka qaar markay in waxa la sameeyay dadka oo youtuberada waxay sameeyaan waa la jaraa muqaalka waa la suugeyaa xitaa neefta oo alahan hataa waa la jaraa waxa la dhigaa muqaal dhar muqaal uu saaray dhigaa markay dadka inta badan halaas ay ku wareereen idid aan isku dhaafay asxaabta in maanta aan wadaagi doonaa waxa isticmaali doonaa mobiilkayga aan hadda isku duubayo iyo waxaan isticmaali doonaa application la yiraahdo Kani Master ila socod wanaagsan hadda waxaa bilaabaynaa video-gan intaana video-gan bilaabin kor fadlan walaalow channel-ka daa ku subscribe noosar waxaanu taa dhiirigelin mahadsanid okay hadda waxaa bilaabaynaa muqaalkiin hay asxaabta in hadda waxaas la fiirinaynaa muqaalki waxaana ku sameyn doonaa application-kaas rigtiin ee Kani Master asaga ayaa soo furneyna kaysan markoo noo saan ayuu noo soo baxayaa markoo saan noo soo baxaa taabanaysa meeshan blaster halahan waa jidin waa portrait iyo kuwa caadiga waaye dhigaanay kan maadaama ay YouTube dhigaanay kan ugu horeeyay taabanina okay kadib waxa taabanina meesha qoranta media kadib albumka kugu jira adaa taqaanid maahano in videoga ana hada camera caadi camera ugu jira okay waa dooratay kadib calaamada stickta taabatay in muqaalku adaa macnaha muqaalku waa soo duubtay in muqaalka rabtina qaladaad ka saartay soo dooranay marka saacamul ku soo qabana kaan masarka okay markii aad muqaalka sameeyna horta halaan hore iska jareyna halaan waxa la camera toosinay talaan naga jar in hadda mikrofona igu jiro taleefanka in taleefanka mikrofona ku jiro hadda mikrofonka ay ka bixiyo codkii rootina uu xunuqdaa oo noqonaa daciif in waxaan rabaa codkan video inaad dhigista rabaa usuxo markii mikrofonka uu iska bixineena codkiina kor u qaad okay hadda mikrofonku iska bixiyay caadi waxa hadluya kadib bas muqaalka dhigaysanayna koort muqaalka dhameystirayna kadib waxa qaladaad ka saarayna assalamu alaykum guys waydiin salaame jalka daawinisiin waa ali waa daljir official video kan maanta xuk saabsan yahay sidee la baqfal sayidiga asxaab badan ay soo dhisay barnaamijkaas ya way haya ana imanay markii maanta jana soo helnaa sameeyay insha Allah wasla sameey doona hay khalq artari maanta la sameyn doonaa insha Allah waxa rajaynaa wax badan ii faa'iido inta insha Allah muqaalkiina dad la bilaabeyna intaana muqaalka bilaabin kor fadlan channel-ka daa ku cusbeed channel-ka daa ku subscribe noosar waxaanu taa dhiirigelin mahadsanid
اوكي مقال كادو هلهان حالهنا هاد ججرينا ان هلا صحدا كو سارينا اوكي سيلو ججرا مركي فيديو مركا ورت كو سان اسو خريستيد ان عد فيديو كويدو مركا تابتيد على مس مقسم مركا مركا خر ميلان هو سبيد كي ميلان اميشا سي كو كور مركا قر مركي كسين بير مقصر هذيني هذي مقصتاس تابني كدب asa ku dhahayo een bidix ma jiray midig ma jiray dhaxda ma jiray seen marka dhaxda ka jirtid halaha jirtid ina video si gashti ma rabta oo ku dhaha wasla arkinaadi een hada waxa sameeyneena muqaalka horta hala hada bilaabena marke assalamu alaykum guys horta lan kuwada neef ku jirtaa mujada alaykum guys assalamu hala sanay ku jirtaa lan hala ugu raasa jireena سيلو جرا مركي مقال كتابني كان مقال كتابت مقصتا تابني كدب نعيرتا انا جرت بدحي مدك حتى انا وحرنا انا جرنا بدح لا بدا قعنا كيس قادني كان اكرا يتابو السلام عليكم جايس وين سلام قالت مقال كتابت هروقف كحوكلية السلام عليكم السلام عليكم جايس وين سلام جلك دابني سين وعلي هذا هلا ما قلني وادل جرو فشل على جرو سومهن وادل جرو فشل في ذوق لكن قذالة كسحنا ذاك خارب عسمنا وصل بلاين وصل بلاين ولا ساس سمينين جر هذا برا انت هول بدن كعريس وحوا السلام عليكم لحو كقل دم كرمانه سكجر السلام عليكم جايس وادل سلام جل كذا من سين وعلي وادل جرو فشل اوكي حسمين ان هلا واجرنا انتم وادينا جرنا السلام عليكم جايس وين سلامة جلك هذا من سين وع سلامة جلك هذا من سين وعلي جلك هذا من سين وعلي مرك خر مال قلدنا عجرت معنا ساعة عمل سي أكس مرك خر سس عجرت لو ده كفر إن سان جديد أم قال ك ماشي زور إلا كعلسيت أما إن مركا جرتيد مقالكا أو جرتان كاقل دم إنا مجاز سكرة تاويتيد سي زورا قوصو نقنا ساس مساس أوصو الله بكرتا دابن سين وعلي سلامة جلكا دابن سين وعلي جلكا دابن سين وعلي دابن سين بايدن سلامة جلكا دابن سين كي أدهلا نجرينا في مقالك تاوي كدي مقص تاوي هذا أنا جيس مجرينا كان كان كسد حتى مركزنا كون قط بلي هذا وعلي إلا لي جرايو وادي الجر وادي الجر واد كي دوا هنا مقال كتاب كده مقص تابو حدا مركزنا جرينا نعوه رايو بده جر يبقى قرن تابو تريم تلفتي of blade أو قرن بلي جر هذا مقالك بليس اللي هنا السلام عليكم جايس وين سلامة جلك هذا من سين وادل جرو فشيال في ذوق ما وجدا السلام عليكم جايس وين سلامة جلك هذا من سين وادل جرو فشيال في ذوق ساسا الربع مركي تنكواد وحلني اوكي كلا في ذوق خلت كلا بازل في رنينا فشيال في ذوق ما تحوك سابسني هاي فيديو حكوسة بسنة إلو ما مرك خر حد يكون ما صوب لها ما يسوى حسوس ليه جرجرو هذا أنا كنت سنة أيضا نقاب ما تحوك سابسني هاي ما تحوك سابسني هاي شيل فيديو كان ما تحوك سابسني هاي مو قالك تابو مركا تابو تيت مقص تابو كان لحد تابو ليس دحد كاس ميدا كاس تابو مو قالك بليلي الا هي بلي الا كجارسد عين قيب سحنت اي سيدي لا بقف اوكي هذا مو قالك تاو قيب ترنا سو قالنا كدي مقص تاو كدي دينا عبد حجر دينا عجري سدود ادارا ما نعاني جرها جرن ادي مش تقاقل دن سكجر قعنت ذكو عدنته
فيديوغان مانتو حوك سابسنية هاي سيدي لابقو فلسيديا أصحاب بدنا فيديوغان مانتو حوك سابسنية هاي سيدي لابقو فلسيديا أصحاب بدنا أصحاب بدنا يسوي تسبرامج كاس السلام عليكم جايز وعليكم السلام جلك داوين سين وادل جرو اوفيشال فيديو كان مانت حقوق سابسني هاي سيدي لابقو فلسطينيا اصحاب بدنا يسوي تسبرامج كاس يا واي هاي كي مره اخرى هذا مقالك دابا الباب كله سوق قراعه كلا سيدي لابقو فلسطينيا اصحاب بدنا يسوي تسبرامج كاس يا واي هاي هاي انا امان هاي كي حاسس بلي ده فلسطينيا اصحاب بدنا يسوي تسبرامج كاس كاس أنا أسوي تسبرامش كاس كان اسن وجر اصحاب بدنا يسوي تسبرامج كاس يا واي خالد الباب كاس وقلي معنى هذا انا الباب تصمن لو يسوق قراعه معناها واجلو يا سيد على لوت هذا كل على العمل اصحاب بدنا يسوي تسبرامج كاس قفل سيريا اصحاب بدنا يسوي تسبرامج كاس يسوي تسبرامج كاس مش كاس من كاميرا كوشتاغي انا ماشي امريش كوشتاغي انا يسوي تسبرامج كاس كي فيديو تابو كدب مقص تابو كدب مركان أنيجا حد ما دام أم جيز جرين كل أحد جرينا بليد إلا جري ست على صعبة يا واي هيا هي أنا إيمان هاي مركي ما أنت جانس مركي الله سو جاني مقال كتابو مقص تابو كدب نعب بده حجرة أكره كده نقالت كلا رادين هنا مركي ما انت جانا سويل لنا سمعي ان شاء الله وصل سمعي دونا هاي خلق ارتوري بقاس هذا مقالك ودي واحد ارقى تقدركو كدعي اما ايشيك ان وقالت كلا اما وحكو سارين ها ارقتي اما حكا قلدين واسحي مانو هدي كون مقالك سبلاوي ماي واجري مركي ما انت جانا سويل لنا سمعي ان شاء الله وصل سمعي دونا هاي ان شاء الله وصل سمعي دونا لا وصل سمعي دونا وصل سمي دونا وقال كتابو مقص التابو كم تابو لحد هاي خلق ارتر ما انت وصل سمي دونا ان شاء الله انا سوي لنا سمي ان شاء الله وصل سمي دونا هاي خلق ارتر كي انت كو مرسو مقالك تاواني مقصد تاواني كان ورا يجري ما انت لسه مدونا ان شاء الله مرك خرسانا هو دعي سوى حشيكي سا اللوبي ادي اسكوالين سو حسو سو حاجة مرك سو حسو ستت كسي وضع مشاهد اسو بلا مقالك دونا ان شاء الله الله لانا جرينا مقالك تاو مقصد مرك تاوتيت كان تاو وحرجي انا احبذن اي فايد انت ان شاء الله يلا وحرجي مقال كتابه مقص تاو دينا عكره تاو هذا بدنا جريس ادك وحرنت مشا جرنا جرت مع هذه مقال وحرجي انا احبذن اي فايد انت ان شاء الله مقالك هنا دسل بلا بينا انت انا مقالك بلا من كور فلان جنن كدا كعسبت جنن كعسبت بلا من كور فلان جنن كدا كعسبت بلا من كور فلان جنن كدا كعسبت جنن كدا كعسبت انت انا مقالك بلا من كور فلان جنن بلا من كور فلان جنن فلان يكرمنا مقالك تابو كل ما قصت تابو لحظة صح ده فلان جنن كدا كعسبت معناها هل استاب واي هل استاب اسول الله وانا ما تدن هل استاب ده فان جدا كو كلا عادي واي مقصة تاو كدي بجر الله جلال كاتا كوش بس بتكرب نصار وحنو تادي رجلين مهد سنت مهد سنت كده هلا مقصة تاو هلا قدم بسنا كجرن ربنا
تعبوا كده مقص تعبوا مركان لين عمليه جرينا الناس اوكي مقال كو مركب بلا من نحو هاي افرت انت دو سكن هذا نو حواي لباتني كو سكن اوجدين لباتني هي سكن عنه اوكي هذا مقال كبليس لين اصل في سننا. السلام عليكم جايز وين السلام جلك هذا من السين وادل جرو فشيل في ذوق ما تحوك سابسني هاي سيد الله بقف السعيدية أصحاب بدنا يسوي تسبرام مش كاس مركي ما أنت جانا سويل لنا سمع إن شاء الله وصل سمع دونا ما أنت سل سمع دونا إن شاء الله حرجي أنا وحب بدنا يفا يدون إن شاء الله مقال كينا دسل بلا بينا أنت أنا مقال بلا من كور فلان جلك هذا كوش سبسكرايب نصر وحنا تهدير جلين ما هتسنت مر مركي قال هذا وصان وهو جالس عن عجلال وحكي أركس قلت سيدي قالت كانوا كذا لو مرة أصير الله بنسى أصحاب بدنا يسوي تسبرام مش كاس مركي ما أنت جانا سوي لنا سمعي إن شاء الله وصل سمعي دونا ما أنت سلا سمعي دونا إن شاء الله مركي ما أنت جانا كان كوعون أسدنا هدو كان هدو سنة كوعون السلام عليكم جايز وين السلام جلك هذا من السين وادل جرو فشيل في ذوق ما تحوك سابسني هاي سيدي الله بقف السيدية أصحاب بدنا يسوي تسبرام مش كاس ما أنت سلا سمعي دونا إن شاء الله حرجي أنا وحب بدنا يفا يدون إن شاء الله مقال كينا دسل بلا بينا انت انا مقال بلا من كور فلان جلال كاتا كوش سبسكرايب نصر وحنا تادي رجلين ما هتسني اوكي مقال كي كو انت انا هبين وحو هاي افرت انت دو سكين مركا هبين وحو هاي لباتوني كو سكين هادا انو وحو نقضي طواني سيال سكين ان مقال كي ان هادا وقروح بالنوايا ما قيب تيريست ماش معلان كجرتي واد الليني مركا خارسا كون عقرتو قيب ان لابا قيب اكوشونا نقصرتو مركو اسكي بحيني هذه مقالك أدليد أربسني وإن كوصلات مس وكوس مس تابو وصلاب أنا مجدا مش كوصلابت. مركي أنا هاد سيدكر لنا وقول ربنا كلامنا هنا. مركي واقع سا. السلام عليكم جايز وين السلام جلك هذا من السين. سودك مش تابو. مش انشارت تابو. وجدي كان مسر كان فوركي وعتالي هاي. مقالك في السنين بلية دينس ميدي أدنى العادن انت بلك دينا السلام عليكم جايز وين السلام جلك هذا من السين وادل جرو فشيل في ذوق ما تحوك سابسني هاي سيدي الله بقف السيدية أصحاب بدنا يسوي تسبرام مش كاس ما أنت سلا سمعت أنا إن شاء الله وحرجي أنا وحب بدنا يفيد أنت إن شاء الله مقالك هنا دسل بلا بينا أنت أنا مقالك بلا من كور فلان جلك هذا كوش سبسكرايب نصر وحنا تهدي رجلين ما هتسند وأرت هذا مو قالك مركي داوني سد وقرحوني ما شاء الله لكن وأرتين يعني سد الله صوج جرى أي خلاات بدن وكجري ما اكتسب يا لين قادن عندك ناس صحابيستا إن واحد سلام على جو هاي وحرجينا أنا واحد كفا يدد أو نقدم تي يوتيوبر وسمي دندد مقال عجيبة مدك الأصحابته وحيا بارتين إنك عاوي ويدك آه يسوي دي إن شاء الله أنت كسايو معلها أقانو حلها أقانو ولا نقول لك دونا بعدين سوق بدونا إن شاء الله إن جنالك أنا سبسكرايب نصارى وجنالكينا وادين سلامي.